السلام علیکم، کیا حال ہے میرے بھائی، دوست، بزرگو؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تاں دوستو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے، ساݙے یوٹیوب چینل کوں، تے لائک we ضرور کرائے، تے بیل آئیکن دا بٹن وی ضرور دبائے۔ تاں دوستو، میں تہاݙے سامݨے ہک ایسا انسان گھن تے آیا ہاں جیڑھا شعر و شاعری دے وچ، مشاعرے دے وچ ایسا جیڑھا ہے نا، آپدا ناں رکھدے کہ ایندا کوئی ثانی نہیں۔ تاں بڑی جناب ہوریں دی بڑی جیڑھا نا ٹائم گھنݨا پیندا، انہاں مہینہ ݙو پہلے انہاں کوں آکھݨا پوندے۔ تے ول انہاں کوں ونڄ تے ٹائم ملدے۔ جو چاہت اتنی ہے جناب ہوریں دی، تے محبتاں اتنیاں ہن جناب ہوریں دیاں کہ انہاں کول ٹائم we کینی ہوندا کہ اے ٹائم ݙے سڳن۔ اے انہاں دی کوئی خاص محبت ہے جیڑھا کہ اے بڑے مشکل نال جیڑھا نا ساکوں ٹائم ݙتے نے۔ تے تہاݙے پیش خدمت شعر کریسن، لیکن اے ہے کہ جتنا اے ذوق شوق نال شعر و شاعری تہاکوں سݨیسن، تے تساں وی اوں ذوق و شوق نال ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تاں شروع کرینے ہیں بھائی ہوریں دے مشاعرے دی ویڈیو سݨنے ہیں، امید ہے تہاکوں پسند آسی۔ السلام علیکم۔ ٻہوں ہی اچھا لڳے، مطلب اتھاں آ تے تہاݙے لوکاں دا پیار، میں جیویں سوچیا ہی اوندے کنوں کہ ودھ کے ملے، اور تساں سمجھݨ والے لوک ہیوے، شاعری کوں ذوق رکھݨ والے لوک ہیوے۔ اور میکوں صرف تہاݙا پیار گھن تے آئے، بالکل تساں صحیح آکھے، واقعی ٻہوں زیادہ مصروفیات ہوندی ہے کہ لوکاں دا پیار ہوندا ہے، ساکوں خود ٹائم کینی ہوندا، اساں ہر جاہ تے ویندے ہوندے ہیں، اتھاں لوکاں دا ٻہوں زیادہ پیار ملدے، اتھاں اساں ایہو شعر و شاعری دا ہی مطلب ساݙا کم ہوندے آہدے ہیں۔ تو میں ہک مطلب تہاݙے بھراواں دے سامݨے عرض کریساں ہک شعر۔ ضرور، ضرور سر۔ میں آکھساں سئیں، آہدن، تہاݙی یاد دا کل 99 ہے، تہاݙی یاد دا کل 99 ہے، ساکوں فصلاں وانگ تباہ کر ڳئے۔ کیا بات۔ میں آکھ سئیں، محبوب ایویں ہی ہوندے کہ واقعی اوندی مونجھ تباہ ہی کر ویندی ہے۔ تے ہک میرے یار ساکوں آکھیا ہی کہ یار میں ݙاڈھا بیمار ہاں، کہ میں محبوب دی یاد اچ میݙی اے حالت تھی ڳئی ہے کہ میں دل دا پہلے بیمار ہم، ول جسمانی طور تے بیمار تھی ڳیا ہم، وچھڑ ڳیا ہی محبوب کنوں۔ تے ول اوں ہک آکھیا ہی کوئی ہیندے اتے تساں کوئی تھوڑا جیہاں روشنی سٹو میݙی حالت تے۔ میں ول آہدا ہاں اکثر، میں اوکوں آکھیا، تیݙی مرض مکیا اوکھی ہے، کر یاد قبر توں بچدا نہیں۔ کیا بات، واہ، واہ۔ تیݙی مرض مکیا اوکھی ہے، کر یاد قبر توں بچدا نہیں۔ لاواں ٹیکے بوتلاں یا گولیاں دے، ݙیواں شاپر بھر توں بچدا نہیں۔ کیا بات ہے سر۔ مل پووے یار تاں بچ پوسیں، فی الحال مگر توں بچدا نہیں۔ اوئے ہوئے۔ تو میں سئیں تہاکوں ایہو کجھ آکھساں کہ محبوب دی یاد واقعی دل دا سکون ہوندی ہے۔ اور میں امید کرینا کہ اے تہاکوں میرا شعر پسند آیا ہوسی۔ انشاءاللہ ضرور۔ انشاءاللہ ݙوجھی دفعہ۔ سمے جیڑھا نا ٻئے وی بھائی دے جیڑھا نا شعر و شاعری تہاݙی پیش خدمت کریسوں۔ تاں تب تک اپݨا خیال رکھائے، ساکوں ضرور دعا وچ یاد رکھائے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اپݨا خیال رکھیسو، ساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔